منهنجي هڪڙي ڳالهه ٻڌو، ڳالهه ٻڌو، هڪ ڳالهه ٻڌو، سهڻي محمد مير مٿان تر نه ڪڏهن به سهجو، ڀلي سر وڃي ته وڃائجو. تان مون ڪو اهڙو ماڻهو آهي جيڪو چئي ته مان قيامت تائين رهندس. ٻڌي دل ۾ ڄڻ مچ ٿا ٻرن، اکين آڏو اچي ٿو انڌيرو، رت سڙي ٿي جلي ٿو جيرو. منهنجي هڪڙي ڳالهه ٻڌو، ڳالهه ٻڌو، هڪ ڳالهه ٻڌو، سهڻي محمد مير مٿان تر نه ڪڏهن به سهجو، ڀلي سر وڃي ته وڃائجو، شير ٿي نينهن نبيء سان نڀائجو. پوء ڪنڌ کڻي ڪهڙو هلئون، شرم کان ڪاڏي وڃون، امتي ڀي پاڻ کي سچ ٻڌايو ڪيئن چئون، ڪهڙي منهن سان عربيء آڏو، ڪيئن اچبو مدنيء آڏو. منهنجي هڪڙي ڳالهه ٻڌو، ڳالهه ٻڌو، هڪ ڳالهه ٻڌو، سهڻي محمد مير مٿان تر نه ڪڏهن به سهجو، ڀلي سر وڃي ته وڃائجو، شير ٿي نينهن نبيء سان نڀائجو. او جيڪڏهن عربيء چيو، منهنجي اکين کان دور ٿيو. جيڪڏهن عربيء چيو، منهنجي اکين کان دور ٿيو. مون کي ڏنيون گاريون ويون، ڇا اوهان مون لئه ڪيو؟ ڇا جواب نبيء کي ڏبو؟ ڪهڙو عذر عربيء کي ڏسبو؟ منهنجي هڪڙي ڳالهه ٻڌو، ڳالهه ٻڌو، هڪ ڳالهه ٻڌو، سهڻي محمد مير مٿان تر نه ڪڏهن به سهجو، ڀلي سر وڃي ته وڃائجو، شير ٿي نينهن نبيء سان نڀائجو. نعري تڪبير نعري تڪبير شان محمد مصطفيٰ شان محمد مصطفيٰ حضور جي گستاخن تي حضور جي گستاخن تي غلامي رسول ۾ موت ڀي قبول هي غلامي رسول ۾ نعري تڪبير. الله کان دعا ٿو ڪيان الله تعالي حفاظت فرمائي. توهان کان رسول جي گستاخ تي لعنت چوڻ جو لفظ به توهان کي ڏکيو ٿو لڳي. شرم ٿو اچي ته مان ڏاڍيان ڪيئن چوان. اڳتي ڪهڙا ڦڙا ماريندو. اڳتي ڇا ٿيندو. بابا مان توهان کي چوان ٿو قانون هٿ ۾ کڻڻ واري ڳالهه نه ٿو ڪيان. مان چوان ٿو توهان کي پڪ پئي توهان جي آڏو ڪو گستاخ رسول جو اچي وڃي ته خدا جو قسم آ پوء توهان کي مارڻ ڪنهن به صورت ۾ جائز آ. پوء انهي جي عيوض ۾ ٻه صورتون وڌ ۾ وڌ توهان کي ڪورٽ ڦاسي ڏيندي. ڦاسي قبول آ. مرڻو ته آهي هڪ ڏينهن. رسول جي عصمت ۽ عزت تي جنهن کي غيرت ناهي انهي امتيء جي ڇا چئجي. مان الله کان دعا ٿو ڪيان الله تعالي شل سمجهه عطا فرمائي. الله تعالي ايمانن جي حفاظت فرمائي. ٿورڙو به ڇڙو نه هيئن ٿورڙو لڏي پيو. الائي هنن جي ڳالهه سچي ناهي ته توهان جي زالن کي طلاقون اچي وينديون ايمان ختم ٿي ويندو. تنهنجي ڪري ايڏي وڏي خطرناڪ ڳالهه ٿو ڪيان توهان کي ڪجهه نٿو ٿئي. هو نعرو ٿو هڻي وڃو ته رسول جي گستاخ کي توهان ڪجهه ڪونه ڀلي ڪنهن چيو ڪنهن نه چيو ٺهيو. هاڻي اهو حال آهي. پوء انهن جلسن جو ٻڌڻ جو جلسن ڪرڻ جو فائدو ڇا آهي؟ جنهن جي لاء هو چوندا آهيون ته ڪڏهون ٿا ته اسان جنتي رسول جا عاشق. اسان عاشقن جو حال اهو آهي. الله کان دعا ٿو ڪيان الله تعالي اڃا به جيئرا هون سمجهه عطا فرمائي. مصطفيٰ محبوب کان وڌ اسان کي ڪير آ، مصطفيٰ محبوب کان وڌ اسان کي ڪير آ، ان جي چاهت ۾ اگر سر ويو ڀي خير آ، ان جي چاهت ۾ اگر سر ويو ڀي خير آ، موت ڪهڙو هر هر ايندو، خاتمو بالخير نه ٿيندو. منهنجي هڪڙي ڳالهه ٻڌو، ڳالهه ٻڌو، هڪ ڳالهه ٻڌو، سهڻي محمد مير مٿان تر نه ڪڏهن به سهجو، ڀلي سر وڃي ته وڃائجو، شير ٿي نينهن نبيء سان نڀائجو. پوء پيء کان ۽ ماء کان پيارو نبي. هر ساهه کان عشق نبيء سان مرتضيٰ رک سچو تون چاهه سان سهڻو نبي جي ٿي پيو راضي سهڻو نبي جي ٿي پيو راضي پڪ خدا پو ٿيندو راضي منهنجي هڪڙي ڳالهه ٻڌو ڳالهه ٻڌو هڪ ڳالهه ٻڌو سهڻي محمد مير مٿان تر نه ڪڏهن به سهجو ڀلي سر وڃي نه وڃائجو شير ٿي نينهن نبيء سان نڀائجو.